ہا بزرگے، ابدالے، اللہ ءِ دوستے۔ شما چے گوشے؟ آئی نیت خرابے چے؟ مست گنوخے، بلتی وتی جند حالا، وتی جند ہوشا بلتی، وتی ہوشا نہ۔ اے شو گنوخے۔ اگر گنوخے تو نہ زنجیراں بنتی ہندا نندی۔ اے شو ہدا والے۔ نہ نواشے پڑی نہ ہدا یاد کاں۔ ما دے مقدمہ وجہ چپو نہ توکلی ما دے پولے گوس۔ آ زا آئی خدا زاں۔ آئی وتی والا بلے۔ ما دی مقدمہ تے ناراض کن خنو۔ اللہ رحم کن، تسلیہ کنے، اللہ خیر کن۔ آ وتی ہوشا نہ۔ یا ہندیا بچ مستا یا تاریخی گالے جتا۔ جوانیاں جنگانی بدے بولی، کئے وزی دوستڑے سنگتاں رولی، سنبل تئی وشیں کندگ و ٹوکاں، اشکنا زماں پہ وتی گوشاں۔ سلام علیکم۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ بڑ خیر مر وش خوب بیتغے۔ دیرے ندیستو تو۔ سندھ اشتغ تھا مزوری کیا۔ جو؟ اے چے حالتی ٹائیں تے مست؟ اے آئی منشا ایں۔ آ منا ہمے رنگا گندگا باڑا ایں۔ من تئی رندا اتکاں، بیا بروں۔ پکو؟ مقدمہ جنگا کے جار جتا۔ ادا مئے جنگاں گوں چے کارے؟ چیا پدا ما ہمے قوماں گوں بستی ہوں۔ جوانیں جنگانی بدیں بولی۔ کئے وتی دوستیں مردماں رولی۔ جوان نئے جنگانی بدیں بولی۔ کئے وتی دوستیں مردماں رولی۔ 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 او مئی بچ، توکلی مستی ء نیامغات زالانی انسانی حق او آوانی آزاتی و آجوئی ء جنگا کنغات۔ او گوں وتی مری ء براساں بکڑک اث۔ دومی پلوا اے مرد بیورغ ڈولا امن ء دیویا وتی دلا ہند داتغات۔ اے اولی ایں مری اث کہ آئی پچارا کنغا اث کہ جنگ مہر و محبت ء دژمن ایں او امن چکانی وشیں کھندگے ابا، وشیں کھندگے بچا۔ ابا، اے سال 1858 ء ٹوکے کہ دو بلوچ قومانی نیاما جنگ جبر بندغا۔ ناز بی بی! ناز بی بی! ہاں سمو، چی اے؟ اللہ، سمو ترا مارا وارتا۔ بابا، کتا، بیا سمو مارا وارتا۔ ابا، سمو ء مرکا پرا نی مستا پہ زیندے آسرا نیست۔ سمو کہ نیست تو پرا زندگ بیغ ء چے مانا ابا؟ چے مانا منی بچو؟ چے مانا بابا؟ توکلی می براس، ترا چون بیتا؟ منی سنگت، من نادراہ۔ اللہ، اللہ ہیر کن، ترا ہچی نہ بی۔ منی یک وصیتے۔ منی مرک ء رندا منی جونا یک لیڑوے سرا ایر کنے۔ ہمودا کہ لیڑو نشت، ہما ہندا منا ہندی کنے۔ سمو! توکلی۔ سمو! سمل، ما پیدا ہاں۔ گوارتھا، گوارتھا کودرا بھانی زرتھاگاں گرنداں گرنداں یلا۔ آنا او بیلی ما باری اولو اولو آ بچھا۔ آنا دی۔ او بولا کے سارا سارا دیا وہ۔ دانا او بیلی برہاں مورا کے ہمیں ہیں ماں۔ بولا کے سارا سارا دیا وہ۔ جانا سائیں برہاں مورا کے ہمیں ہیں ماں۔ جی ہتھے۔